بۈگۈن چىسلاغا ۋەتەنداش، 2024-يىل 11-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە سەيشەنبە ۋەتەندىشىم. ئەندىكى خەۋىرىمىز مۇنداق. بۇنىڭدا ئاۋۋال ھازىر تۈركىيەدىكى ئىختىيارىي مۇخبىر ئەركىن تارىم ئەپەندىگە سالام يوللايمىز دەڭلار. نەچچە زاماندىن بېرى سىز بىلەن كۆرۈشەلمەي قالدۇق، ئاداش ئەركىن تارىم ئەپەندى. قۇرۇلتايغا كېلەمدىكى دېسەك، سۈرەتلەرنىڭ ئاغزى ئىچىدىمۇ سۈرىتىڭلار يوق تۇرىدىكەن دەپسىلەر. بىراق ما خەۋەرنى چىرايلىق بېرىپسىلەر. بۇنىڭ ئۈچۈن سىلەرگە رەھمەت ئېيتىش يۈزىسىدىن مۇشۇ خەۋەرنى ۋەتەنداشلار بىلەن قايتا بىر يۈز كۆرۈشتۈرۈپ، بىر بەھرىلىنىشنى لايىق تاپتىم. مەسىلەن، ماۋزۇ مۇنداق. ئۇيغۇرلارنىڭ قەيسەرىيىدە قالدۇرغان تارىخىي ئىزلىرى توغرۇلۇق مەخسۇس ھۆججەتلىك فىلىم كۆرسىتىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2024-يىل 11-ئاينىڭ 4-كۈنى ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر تىل گۇرۇپپىسىدا ئېلان قىلىندى. خەۋەرنىڭ ئاپتورى ئىختىيارىي مۇخبىر ئەركىن تارىم. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇيغۇرلار تۈركىي خەلقلەر. ئۇيغۇرلار تۈركىي خەلقلەر ئىچىدە ئەڭ بۇرۇن شەھەر تۇرمۇشىغا كۆچكەن خەلقتۇر. ئەڭ بۇرۇن يازما تارىخى يېزىپ قالدۇرغان خەلقتۇر. شۇنداقلا پارلاق مەدەنىيەت ياراتقان بىر خەلق بولۇپ ھېسابلىنىدۇ. تۈركىيەدىمۇ قەدىمكى ئۇيغۇرلارغا ئائىت مەدەنىيەت يادىكارلىقلىرى، ئىزلىرى، ئىزنالىرى مەۋجۇت. يېقىندا قەيسىرىلىك تارىخچى مۇستاپا چىڭگىل، قەيسەرىلىك تارىخچى مۇستاپا چىڭگىل ئەپەندى دۆرتلۈك تارىخ، يەنى ئۇنىڭ تەرجىمىسى ياخشى تارىخ دېگەنلىك ئىكەن، ياخشى تارىخ ناملىق مەخسۇس پروگرامما ئىشلەپ، 12-ئەسىردىكى ئۇيغۇر تارىخىغا ئائىت تۈركىيەدىكى مەدەنىيەت يادىكارلىق ئىزلىرىنى تونۇشتۇردى. يەنى 15-، ئوتتۇرا ئەسىر دېسەك، ئوتتۇرا ئەسىردىن يەنە 3 يىل بۇرۇنقى، 300 يىل بۇرۇنقى. 300 يىل بۇرۇنقى تارىخ، 12-ئەسىر، چىڭگىزخانلار دەۋرىدىكى. شۇ دەۋردىكى تۈركىيە تارىخى ۋە شۇ ئەسىردىكى تۈركىيە، ئۇيغۇرلارنىڭ تۈركىيەدىكى مەدەنىيەت يادىكارلىقلىرىنى تونۇشتۇردى. بۇ قېتىم فىلىم ئىشلەپ، يەنى مۇستاپا چىڭگىل. بۇ فىلىم مۇنداق باشلاندى. بۈگۈن يەنە ئوخشىمايدىغان بىر تېما بىلەن ئېكرانغا چىقتىم. تۈركىيەنىڭ قەيسىرى شەھىرىدە سەلجۇقلار دەۋرىگە ئائىت دەپ قارالغان تارىخىي ئىزلارنىڭ ئەسلىدە ئۇيغۇر تۈركلىرىدىن قالغان مەدەنىيەت يادىكارلىقلىرى، بايلىقلىرى ئىكەنلىكىنى بىلەمسىلەر؟ دەسلەپ بۇ قالدۇرۇلغاندا، ئېغىزغا ئېلىنغاندا، بۇ سەلجۇقلار دەۋرىگە ئائىت مەدەنىيەت يادىكارلىقلىرى ئىكەن. بۇ قېتىم بۇنى مۇستاپا چىڭگىل ئەپەندى مۇشۇ يادىكارلىقلار، مەدەنىيەت يادىكارلىقلىرى ئەمەلىيەتتە بۇ ئۇيغۇرلارنىڭ ئىكەنلىكىنى بىلەمسىلەر؟ سوئال قويۇپ. فىلىمدە ئۇيغۇرلارنىڭ تارىخى توغرىسىدا توختىلىپ، مۇنۇلارنى ئاڭلاتقان. ئۇيغۇرلار تارىختىكى ناھايىتى ئىلغار بىر تۈرك قەۋمى. ئۇيغۇرلار تارىختا توققۇز ئوغۇزلار بىلەن بىرلىشىپ، 10 ئۇيغۇر نامىنى ئالغان. ئۇيغۇرلارنىڭ نامى ئورخۇن ئابىدىلىرىدىمۇ قەيت قىلىنغان. ئۇيغۇرلار مىلادىيە 742-يىلى كۆكتۈرك دۆلىتىنى يىقىتىپ، ئۇيغۇر دۆلىتىنى قۇرغان. مىلادىيە 840-يىلى ئورخۇن ئۇيغۇر دۆلىتى يەنسەي قىرغىزلىرى تەرىپىدىن يېڭىلگەندىن كېيىن، ئۇيغۇرلار گەنسۇ، يەنى كەڭسۇ بىلەن تۇرپان ئويمانلىقىغا كېلىپ ئولتۇراقلاشقان. بۈگۈنكى كۈندە خىتاينىڭ ئېغىر بېسىمى ئاستىدا ياشاشقا مەجبۇر قالغان شەرقىي تۈركىستاندىكى تۈركلەر ئۇيغۇر دۆلىتىنى قۇرغان ئۇيغۇرلارنىڭ ئەۋلادلىرىدۇر. ئۇيغۇرلار تۈركىي قەۋملەر ئىچىدە تۇنجى بولۇپ شەھەر ھاياتىغا كۆچكەن خەلقتۇر. ئىنسانىيەت تارىخىدا تۇنجى بولۇپ شەھەر ھاياتىغا كۆچكەن خەلقتۇر. ئۇ مەزگىلدە قەيسەرىنى موڭغۇل ئەمىرى بولغان جافەر بەگ باشقۇراتتى. جافەر بەگ بىلەن ئۇنىڭ ئۇكىسى ئالى بەگ ئۇيغۇر تۈركلىرىدىن بولۇپ، ئۇلارنىڭ مازىرى ھازىر قەيسەرىدە ئالى جاپار گۈمبىزى دەپ ئاتىلىدۇ. قەيسەرىدە بۇ گۈمبەز ئالى جاپار گۈمبىزى دېيىلىدۇ. ئېلىخانلى دۆلىتى يىمىرىلىشكە قاراپ يۈز تۇتقان قالايمىقانچىلىق مەزگىللەردە، ئەسلى تېگى-تەكتى ئۇيغۇرلاردىن بولغان، ئەمما موڭغۇل ئەمىرى بولۇپ ۋەزىپە ئۆتىگەن جاپار بەگنىڭ ئوغلى ئالائاتتىن ئەرەتنا، ئالائاتتىن ئەرەتنا بەگ قەيسىرى ۋە سىۋاسىنى مەركەز قىلغان مۇستەقىل بىر بەگلىك دۆلەت قۇرغان. بۇ دۆلەتنىڭ ئىسمى ئەرەتنا بەگلىكى دەپ ئاتالغان. مەزكۇر بەگلىك 1357-يىلىدىن 1381-يىلىغىچە ھۆكۈم سۈرگەن. ئەرەتنا بەگ ئىنتايىن ئادالەتلىك، ئادىل، ئىلغار كۆز قاراشتىكى بىر ھۆكۈمدار ئىكەن. مانا مۇشۇ ئالاھىدىلىكلىرى تۈپەيلى خەلق ئۇنى كۆسە، كۆسە پەيغەمبەر دەپ ئاتىغان ئىكەن. مۇشۇ خەۋەرنى مۇشۇنداق يەتكۈزۈپسىز. رەھمەت، ئەركىن تارىم ئەپەندى. بۇرۇن بۇ ئەرەتنا بەگ ۋە ئەرەتنادا ئۇيغۇرلار دۆلەت قۇرغان دېگەن گەپلەرنى تارىختىن سىز ئۆزىڭىز خەۋەر قىلىپ، مۇشۇ رادىيو ئارقىلىق بىزگە يەتكۈزگەن ئىدىڭىز. بۈگۈن بۇنى ئەمدى مۇستاپا چىڭگىل ئەپەندى ئالاھىدە فىلىم قىلىپ ئىشلەپ، ئېكرانغا ئېلىپ چىقىپ، تۈركىيە جامائىتىگە، خەلققە تونۇشتۇرۇپتۇ. بۇنىڭ ئۈچۈن مۇستاپا چىڭگىل ئەپەندىگە رەھمەت. بىز ئۇيغۇرلار نامىدىن شۇ كىشىگە ناھايىتى چوڭقۇر مىننەتدارلىق بىلدۈرۈش بىلەن، يەنى چوڭقۇر رەھمەت ئېيتىشىڭىزنى ئېغىزغا ئالىمىز، ئەركىن تارىم ئەپەندى. بۇ يەردە مېنىڭ دېمەكچى بولغان بىر گېپىم شۇكى، ئېسىڭىزدە بار، ھازىر خىتاي تارىخچىلىرى ئېسىلىۋالغان ياكى تۇمار قىلىپ بوينىغا ئېسىۋالغان بىر ۋەقە، 840-يىلى ئۇيغۇرلار يەنسەي قىرغىزلىرى تەرىپىدىن يېڭىلگەندىن كېيىن، ئاندىن بۇ يۇرتلارغا، يەنى شىنجاڭ دېگەن يۇرتقا، غەربىي رايون دېگەن يۇرتقا كىرىپ يەرلەشكەن دېگەن گەپنى ھازىر خىتاي تارىخچىلىرى تۇمار قىلىپ ئېسىۋالدى. تۇمار قىلىپ ئېسىۋالدى. بۇنىڭدىمۇ مۇشۇ يەرگە كەلگەندە بىر جۈملىدە سىزنىڭ ئىزاھات بېرىشىڭىزنىڭ ھاجىتى يوق، لېكىن جۈملىنى ناھايىتى تولۇق ئېلىشىڭىز كېرەك ئىدى، ئەركىن تارىم ئەپەندى. مەسىلەن، 742-يىلى كۆكتۈرك دۆلىتى يىقىلىپ، ئۇيغۇر دۆلىتىنى قۇرغان. مىلادىيە 840-يىلى ئورخۇن ئۇيغۇر دۆلىتى يەنسەي قىرغىزلار تەرىپىدىن يېڭىلگەندىن كېيىن، ئۇيغۇرلار گەنسۇ، كەڭسۇ بىلەن تۇرپان ئويمانلىقىغا كېلىپ ئولتۇراقلاشقان. شۇ ۋاقتىدا تۇرپان ئويمانلىقىدا كارىز دېگەن نەرسە بارمۇ يوقمۇ دەپ، بەلكى كارىزنىڭ تارىخى بەك ئۇزۇن زامانلارغا كېتىدۇ، ئەركىن تارىم ئەپەندىم. دېمەك، شۇ كارىزنى قازغان تۇرپانلىقلار شۇ يەردە بولغاندىن كېيىن، يەنسەيدە يېڭىلگەن، قىرغىزلاردىن يېڭىلگەن ئۇيغۇرلار تۇرپانغا كېلىپ، ئۆزىنىڭ ئەجدادى بىلەن ئۇچرىشىدۇ. ئەجدادى بىلەن بىللە ئولتۇراقلىشىدۇ. ئۆزىنىڭ قېرىنداشلىرى بىلەن ئۇچرىشىدۇ. ئۆزىنىڭ قېرىنداشلىرى بىلەن بىللە ئورتاقلىشىدۇ. دېمەك، يەنسەي قىرغىزلىرىدىن يېڭىلگەن 840-يىلى تۇرپانغا كەلگەن ئۇيغۇرلار ئۆزىنىڭ ۋەتىنىگە، ئۆزىنىڭ قېرىنداشلىرىنىڭ يېنىغا قايتىپ كېلىدۇ. تارىختا مۇشۇ جۈملە كېرەك. ئەركىن تارىم ئەپەندى، مۇشۇ جۈملىنى قوشمىسىڭىز، نۆۋەتتە خىتايلار تىلتۇمار قىلىپ بوينىغا ئېسىۋالغان ئۇيغۇرلار كۆچمەنلەر بۇ 840-يىلىدا ھازىرقى ئۇيغۇرىستانغا كۆچۈپ كەلگەن، يەنى شىنجاڭ غەربىي يۇرتىغا كۆچۈپ كەلگەن. مۇشۇ نەرسىگە كەلگەندە سىزگە مۇشۇنچىلىكلا بىر تەكلىپ قويىمىز. ئېنىڭدىن كېيىن ئىككىنچى بىر تەكلىپىمىز ھەم ئىجابىي تەكلىپ. يېقىندىن بېرى بىز ئۇنى كۆرۈۋاتىمىز. بۈگۈن بۇ ئادەم مۇستاپا چىڭگىلنىڭكىنى تۈنۈگۈن بىز نېمىدىن خەۋەر، تېلېفون ئارقىلىق، نېمە، ھېلى قولىمىزدىكى تېلېفون ئارقىلىق ئۇنىڭ سۆزلىگەن سۆزىنى ئاڭلىغان ئىدۇق. ھازىر يەنە بىر نەپەر كىشى بار. مەسىلەن، 5000 كىشىلىك يىغىندا ئۇيغۇرلار توغرىسىدا نۇتۇق سۆزلىگەن بىر كىشى بار. شۇ خەۋەرنىمۇ قوشۇپ بېرىۋەتسىڭىز، ئەركىن تارىم ئەپەندى، ۋە گۈل ئۈستىگە گۈل كەلتۈرگەندەك ئىش بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن دېدىمغۇ، مەن كۆپىنچە ئەمدى شۇنداق بولىدۇ ئەمدى. سىياسەت ساھەسىدە نۇرغۇن ئىشلار، ھادىسىلەر سىزنىڭ گۇمان قىلىشىڭىزنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. چۈنكى كونكرېت نەرسە ئوتتۇرىغا تاشلانمىغاندىن كېيىن، پەرەز، قىياس دېگەن سۆزلەرنىڭ ھەممىسى گۇماننى ئاساس قىلىدۇ. يېقىندىن بېرى، مەسىلەن، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان ئەپەندىمنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا نۇتۇق سۆزلىگەن ۋاقتىدا ئۇيغۇر، ئۇيغۇر تۈركلىرى دەپ ئېغىزغا ئالغانلىقى ۋە ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە مۇستاپا چىڭگىل تۈنۈگۈنلەردە يەنە 5000 كىشىلىك يىغىندا سۆزلىگەن كىشىلەرنىڭمۇ ئۇيغۇر توغرىسىدا توختالغانلىقىدىن ئېيتقاندا بۇ، ئەمدى باشتا ئېيتقاندەك، خەلقئارادىكى سىياسىي ئۆزگىرىشلەر ۋە سىياسىي مەقسەتلەر بىلەن بىردەك بىر مۇناسىۋەتكە ئىگىمۇ ۋە ياكى قانداق، ئىشقىلىپ دۇنيا ھازىر ئۇيغۇر دېگەن ئىسىمنى، بولۇپمۇ تۈركىيەدە مۇشۇ ھالدا كۆتۈرۈپ چىقىش، بۇ بىر ئىلغار تەرىپى، بۇ بىر ئاكتىپ ھەرىكەت، بىر ئاكتىپ پائالىيەت. بىز ئۇيغۇرلار، مۇساپىر ئۇيغۇرلار، چەت ئەلدىكى مۇساپىر ئۇيغۇرلار مۇشۇنداق نەتىجىلەرگە ئېرىشكەندە، نەتىجىلەرنى كۆرگەندە ھەقىقەتەن خوش بولىمىز. ئەركىن تارىم ئەپەندى، مۇساپىرنىڭ كۆڭلى يېرىم بولىدۇ. مۇساپىرنىڭ كۆڭلى يېرىم بولىدۇ. ئەركىن تارىم ئەپەندى، مۇشۇ خەۋەرنى ياخشى بېرىپسىز. 5000 كىشىلىك نۇتۇق پائالىيىتى سۆزلىگەن، پائالىيەت سۆزلىگەن خەۋەرنىمۇ ئۇنىمۇ بېرىۋەتسىڭىز. ئاندىن بىر ۋاقىتتا، مەسىلەن، ئۆزىڭىز ئېغىزغا ئاپسىز، 2002-يىللىرىدا سىز ئۇيغۇرلار ۋە ئۇيغۇرلارنى ئوسمانلى بىلەن بىرلەشتۈرۈپمۇ قانداق قىلىپ بىر سۆزلىگەن يېرىڭىز بار ئىدى. تارىخ بىلەن بىرلەشتۈرۈپ جۇمۇ. تارىخ بىلەن بىرلەشتۈرۈپ سۆزلىگەن بىر خەۋىرىڭىز بار ئىدى. ئۇنى مەن ساقلاپ يوقاتقان ئىدىم. بولسا ئاشۇ خەۋەرنىمۇ قايتا يەنە بىر بېرىۋېتىپ، مۇنداق ھازىرقى نۆۋەتتە، مەسىلەن، شۇنداق جىددىي خەلقئارا ۋەزىيەت ئاستىدا جىددىي ھالەت، ئۆزىنىڭ تۇرمۇشى جىددىي ھالەتتە تۇرۇۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن، ئەمدى ھەر قايسى دۆلەتتە، مەسىلەن، بۈگۈن بىز ئامېرىكا قوشما شتاتلىرىدا ھازىرغىچە مۇشۇ 28 يىل مابەينىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ قىزغىنلىقى، قىزغىن ياردەم بېرىشى، ئىنسانپەرۋەرلىك ياردىمى، كىشىلىك ھوقۇق جەھەتتە پىكىر قىلىش ۋە سۆز ئېچىش ئارقىلىق ئۇيغۇرلارغا مەدەت بولۇش بېرىشىدىن ئىبارەت مۇشۇنداق ئەخلاقىي تونۇش ۋە ئەخلاقىي پىرىنسىپ ئىچىدىكى دۆلەت مەجلىسىنىڭ پائالىيەتلىرىدىن سۆيۈنۈپ مۇشۇ يەرگە يېتىپ كەلدۇق. ئەمدى باشقا دۆلەتلەرنىمۇ ئېغىزغا ئالىمىز، لېكىن ئالدىراپ تۇرۇپ ئەمدى تۈركىيە، تۈركىيە تارىخچىلىرى، تۈركىيە دانىشمەنلىرى، تۈركىيە بىلىرمەنلىرى ۋە تۈركىيەنىڭ يەنە شۇنداق ئاقىلانە ياكى ئىنسانپەرۋەرلىك ياردىمى نۇقسىسىز پائالىيەت قىلغۇچىلىرىنىڭ مۇشۇنداق فىلىملەرنى ئىشلەپ ئوتتۇرىغا چىقىرىشىنىمۇ تۆت كۆزىمىز بىلەن كۈتىمىز. ئەركىن تارىم ئەپەندى، سالامەت بولۇڭ، بۇ خەۋىرىڭىز ياخشى خەۋەركەن. ئەمدى ھېلىقى 5000 كىشىلىك يىغىندا سۆزلىگەن تۈرك قېرىندىشىمىزنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا سۆزلىگەن سۆزىمۇ قېلىپ قالمىسۇن. مەن مۇشۇنى دەپ بۈگۈن بۇنى تەييارلاپ، سىزگە مۇشۇ سالامنى يوللىدىم، ئەركىن تارىم ئەپەندى. خۇش ۋاقىت بولۇڭ، ئەپەندى.